السلام عليكم. اليوم ان شاء الله راح ننزلو نكملو في لابارتي دوكر. شفنا في الحصه اللي فاتت كاش نكريو ان ايماج من كونتينر، اللي عندنا كونتينر ندخلو موديفيو فيه نديرو فيه واش نحبو، اللي كريناه ديجا هو ابارتير دو ايماج، ومن بعد نخرجو ايماج جديده اللي هي تاعنا وشافيها فيها لي موديفيكاسيون اللي درناهم في ليماج دو باز ولا ليماج انيسيال. اليوم راح نشوفو انوتر تيب، تما دروك نشوفو كاش تكري نتايا لو كونتينر تاعك من زيرو، تقدر من اون ايماج دو باز زيرو سواء نيمبورت كال ديستريبيسيون، تما تبدي بلو شوا تاع ديستريبيسيون اللي حاب تخدم عليها، تجيب هذيك لا ديستريبيسيون، تقدر مام تدخل داخل تنحي واش ما تحب وتزيد وتزيد عليها لي كومبوزون اللي راك حابهم ولا لي سيرفيس اللي راك حاب. الوغ لهنا في هاد في ليتيليزاسيون باش نروحو لهاد الطريقه لازم نستعملو دوكر فايل. الوغ لا كرياسيون تاعنا راح تكون ان شاء الله ابارتير دو دوكر فايل. واش هو دوكر فايل؟ Docker file, tout simplement, c'est une recette. Les behinders ont une image jdide. Une image ou la recette de construction, les behinders ont une image jdide. C'est ma galouchia, ou ma les étapes, les chassandirons, bach n'kharaj d'image jdide. Ou la n'kadron koulou, n'kitbou fadak le Docker file, les besoins ta'na, ziyada ala l'image de base. Puisque n'importe quel Docker file, l'azim ykoun anda une image de base, que ce soit qu'on 2.0, que ce soit qu'on déjà wahda modifié ou jib hantaya bach tzid aliha d'autres services li tma ki nrouhou nchoufou un docker file en fin de compte, huwa une liste d'instructions. OK, une liste d'instructions, kul instruction andha ma'na ntah wahda tcopy fichier, wahda t'exécuter commande, wahda t'créer fichier, wahda t'beddel t'hel port ou ainsi de suite. Alors une fois t'wajed docker file ntaak, واش راح دير؟ تروح دير دوكر بويلد، تحب تطاقيها باش تعطيها اسم جديد، سورتو باش ديفرونسيها بارابور لا تحب تعطيها الاسم اللي كان تاع اللي كان قبل ديجا. باغ اكزومبل انا بديت بسانتوس ولا اوبنتو ولا بالبين، قادر ندير البين دو بوان حاجه نتاعي ولا نسميها كاريمون اسم جديد اللي هو نتاعي. داكوغ؟ الوغ هادي دوكر فايل. اذا حبيت par exemple l'utilisation de la copie ou là je veux copier certaines images ou ignorer d'autres ou là le process je dois ignorer quelque chose, il y a un autre fichier caché qui est docker ignore. Cela vous permet de ne pas inclure certains fichiers dans le fichier docker. Alors on va faire un récap. Docker file c'est un plan, on va dire même plan de construction d'une image. Fait les instructions, on va faire le besoin de taille. Alors, où est le best practice? Il faut que tu crées un répertoire ou fait tu crées. Mais où est interdit que tu crées n'importe quel répertoire? Mais ça va être bien structuré. لازم يوتيليزي ان ريبرتوار جديد يخدم فيه. الوغ اوتخ شوز دوكر فايل لازم يكون اسمه دوكر فايل بدي ماجيسكيل احسن دي مينيسكيل اكسبتابل مي بدي ماجيسكيل كيما يوتيليتير ان اوتي دو ديتيدر دو داكس كيما دوكر يقعد يفرق لك بين لي انستركسيون دوكر و لي زيليمون تاعك. الوغ لو فيشي اون فوا نكريو هذاك لو فيشي واش راح نكريو فيه؟ نكريو فيه ان فيشي دوكر فايل. هذاك دوكر فايل نرفدو فيه هذا ان اكزومبل، هذا ست ان اكزومبل، ولو بيت نتاعو واش يدير؟ راح يدير لنا ان فيل فيكزيت موان سكريبت. هذا واش هو؟ هذا سي جوغ ان تروك لي يكتب الكلمه على حساب لو سكريبت اللي راك حاب تمدولو. الوغ في اوبنتو كاينه هذه، ثم واش درنا هنايا سبيسيفينا بلي اوبنتو هو ليماج دو باز
من بعد بدينا نديرو لي زانستركسيون دروك نروحو من بعد نشوفو اون ديتاي لي زانستركسيون هادو واش المعنى نتاعهم. اوكي كيما هذا راه فيه ثلاثه تاع لي زانستركسيون تريك الفروم اللي هي دو باز. الوغ دوكر بويلد موان تي باغ اكزومبل هنايا سميتها الفين دو ومالغري اوبنتو سميتها الفين دو مي بالبوان بور دير جو في فيغ لو بويلد على لو répertoire courant. معناتها je vais chercher docker file pour répertoire courant. Sinon, on utilise moins -f ou on عطيه le chemin vers docker file نتاعي. OK. Alors, حاجه اخرى هاد الران هما دي كوموند اللي نوتيليزيهم. La recommandation تقول لك باللي la كوموند ما لازمش تكون انتراكتيف, صدر ما لازمش تبوزي لي كاستيون. ما نقدرش نريبوندي على اون كاستيون في الطريق. داكور ما نقدرش نريبوندي على اون كاستيون في الطريق. باغ اكزومبل apt get install الى تستحق اون كونفيرماسيون حصله, الا ما تستحقش غادي يخدم لي نورمال. اوكي الوغ راح نشوفوا دركا لا سينتاكس ديجا تاع دوكر فايل. الوغ لا سينتاكس تاع دوكر فايل سوا تكون او مود بلان تكست كتبوها نورمال ولا او مود اكزاكت ولا جيسون. داكور هادي ران يو موا ايغريك انستال فيم تما جوي لونسي هاد لا كوموند اللي هي الانستالاسيون تاع فيم ولا ندير لا ميم شوز سو فورم جيسون وندير كل اليمون وحده يوم مو y install. الوغ لا ديفيرونس بيناتهم سي كوا سي كو هادي لونس ان باتش كاريم. هادي نون هادي لونس ان باتش تما كنت كنت اوتيليزي دي فاريابل اللي راهم كاين غير في الباتش اكتويال كي تطلع في الباتش الجديد ما يشوفهمش. جوست ان اكزومبل تما هنا باش واحد يعرف وقتاش اوتيليزي لا ريكومونداسيون de préférence utiliser le format JSON. D'accord. Alors, qui tout m'a dit ready to curve le mot texte ou automatiquement il dit là slash bin sh moins pour la commande à installer. Alors, la recommandation c'est d'utiliser le format exact directement, le format JSON. Alors, on peut double from, on a le from ou shader. From permet de définir l'image de base. Alors, on va dire une remarque très importante à la Docker ou à CFAM. Actuellement, il y a 50% à 60% de la documentation Docker, que ce soit en français ou en anglais. Il est interdit d'avoir plusieurs from sur le même fichier. Fichier Docker. Alors, cette histoire était قبل 2015. C'est-à-dire les versions d'ouelle Docker Engine. Ça, à partir de 2016, sort ce qu'on appelle le multi-stage Docker file. C'est-à-dire le seul, un seul Docker file, il peut qu'on ait fait plusieurs, il peut qu'on ait fait plusieurs, plusieurs fronts. C'est-à-dire, نقدر ندير ايماج الاولى من بعد نزيد ايماج الزوجه ونقدر ملي دوز ايماج اللي خرجتها نخدم نزيد في الايماج الثالثه. تما راح يكون عندي فروم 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 انسيدسو. الوغ واش لازم يكون فروم البين. الوغ كي تيكزيكوتيو لو دوكر فايل نتاعكم وكان تكون الايماج هذه اون لوكال بها ونعمت راح تربح الوقت. ما كانش كاينه راح يدير لها ان بول اوتوماتيك. داكور كوم سي درت Docker pool Alpine Falluk. C'est bon pour from. Hadi si l'instruction le ou la li obligatoire. Ok, c'est obligatoire. Alors, CMD, c'est une instruction l'indéfinie biha la commande à exécuter par défaut. C'est-à-dire qui est lance le conteneur terna à base de l'image hadi li khdemta ou shraye hidir. D'accord? Ou shraye hidir. Alors, exemple, à partir de from Alpine, CMD echo hello world. OK? Alors, Hadi, ou je dirais, rachit exécuter
la commande echo ou hello world. Alors, si on peut simplifier, on peut dire que CMD, c'est l'option par défaut de l'image. C'est le conteneur, plutôt le conteneur. Alors, l'endroit تاعو وين يكون ما يهمش, c'est-à-dire l'order après from ولا ما يهمش, مهم يكون كاين. حاجة أخرى, on ne peut pas avoir plusieurs CMD dans le même fichier Dockerfile. Dans le même from. D'accord? Dans le même from. Quand tu as un autre from, tu peux avoir un CMD. C'est la deuxième image. Mais c'est l'image de l'autre. Mais dans le même image, on ne peut pas avoir deux CMD. C'est la deuxième. Mais ou quand tu as lancé la commande Docker engine plutôt le conteneur tag directement par exemple Docker run ou le nom de l'image, on a exécuté la commande par défaut. Ça ou quand tu ajoutes من بعد الاسم تاع l'image, اللي معناتها une option que je dois passer le conteneur, on a le CMD direct derrière l'image. Il y aura automatiquement. D'accord? On y aura automatiquement. C'est-à-dire, là, c'est la commande qui vous permet de faire un overwording de CMD. Là, il y a l'image. Je vais vous dire, qui exécute le conteneur et qui écrit Hello World. Dans l'écriture, Alpine, bin, slash, sh, c'est le cas qui est le CMD, tromplaça, slash, bin, slash, h. Alors, il faut faire attention à l'utilisation de CMD. Maintenant, nous avons plusieurs CMD. Par erreur, nous avons plusieurs CMD. Le dernier CMD va écraser les autres. C'est-à-dire le dernier qui sera exécuté. Alors, ça, c'est l'exemple de CMD. Nous avons dit qu'il y a une petite démonstration. D'accord? Alors, mkdir Alpine. Hadi bach n'rochon diru des exemples ta Alpine. D'accord. VM Docker file. Ou le hnayam beddo from. Tu vois déjà qu'est-ce que tu vas directement. Tu vas en jaune. Blé, il s'agit Alpine. D'accord. CMD. Echo hello world. D'accord. Alors, هنا يا une fois que maintenant on sauvegarde on خرج نتاكدوا بلي لو فيشي راهو لهنايا و درك نديرو ان docker build. OK, build نطاغيوها باش نعرفوها. خليها توجور باسم Alpine اللي كاينة. بصح Alpine هنا كاين لاست, حنا ما نديروش لاست, انا نسميها باغ اكزومبل بوي دا كاري. اوكي, ونزيد لو بوان بيسك ما عطيتوش لو. الوغ نعاودو Docker build هادي باش نطاقيو نعطيوها اسم. انت حر واش تحط هنا في الاسم ولا هنايا لو بوان باش نقول له ريكوبيري الدوكر فايل تاعي من لهنا. وبدا دار لو بويلد تاعنا وكان نروحو نديرو دوكر ايماجز, راح نشوفو بلي خرجنا ان دوزيام دوكر ان دوزيام ايماج Alpine, مي الطاق تاعها بويلد, الطاق تاعها بويلد ماشي لاست. نروحو ندخلو الايماج هكو دوكر ران Arab name, par exemple, je te moins TE interactif Alpine. Il faut faire attention à ça. Deuxième, on colle le ta bouille. OK. Alors, on a ça. Où je dirais, elle a fait un echo hello world. Parce que nous avons T. ما راهوش عندها بار ديفو. نقدر دوك ندير هنايا سلاش بين سلاش اس اش
وهنا راح تروحها لوورد مكان الافيشاج لوورد. اوكي الوغ نعاود هنايا الصوم اي بو فوار اكزيكيسيون واش دارت اكزيكيتات ديريكتومون مي ليكريتور وين راحت غادي شي حنا لهنايا حتى ها هي هالو وورد واذا تنسيت لوبسيون اكرازيتها بهادي كيما نكرازيهاش الى اكزيكيتي واش كاين واحد قادر يدير دوكر ايماج انسبكت البين وشوف بلي كيكو باغ كاين لا كوموند هاو ديجا شوف شدا مو اس اش ديريكتومون. اوكي تما كي درت مو ان تي اي ما قدرش يدخلني ديريكتومون الباش بيسك راه يوتيليزي ديجا بليطو الشيل سي بون. الوغ هذا سي نوتر برومي دوكر فايل ما دار والو دار اون كريتور قادر لو دوكر فايل نتاعنا يكون حاجه وحده اخرى قادر هنا لا كوموند تكون هكذا وهنا ما توليش انتراكتيف باغ اكزومبل روت تيست بوينت اكست. اوكي ونعاود ندير ان بويلد نكرازي توجو اللي كانت عندي نعاود نكزيكوتيها مي سيت فواسي ندخل لاخاطش نقدر ندخل الوغ هنايا جي بابي رونتري جيست باش ندير باتش اس اش تي هادي بروبلام هنايا بارابور دوكا اللي راهو اكزيكيتا كاين ان هذا خاطئ دوكر ستوب كات الوغ هذا سي لو سي لو برومي دوكر او لو برومي فيشي دوكر فايل اللي خدمنا عليه ما فيش حاجه كبيره فيه اون سول une seule image plutôt une seule commande اللي هي docker echo directement hello world. ok alors هذه c'est notre notre première commande. alors نزيدو نشوفو instruction اخرى تشبه لها d'accord سيران وهذه جينيرالمون يوتيليزيها بور انستالي دي باكيج داكوغ يوتيليزيوها جينيرالمون بور انستالاسيون. الوغ هذه لانكونفينيون تاعها باغابوغ ا كوموند سيكو هذه تكري توت ان كوش جديده في ليماج. حنا حكينا على لي زيماج نتاعنا يجيو سو فورم دو كوش ولي موديفيكاسيون يصراو وفيرا ميزور سي ام دي ما تحط اوكين كوش سي ان كوموند سامبل مي رام تحقق دير كاريمون اون ايماج انترميديار كي تولي دير في الران كيما هنا ابي تي ابجريد اون فوا دير الابجريد هذيك ليماج ترجعها اون كوش في ليماج جديده تقدر كان يكونوا عندي ربعه نتاع الران وخرجتها من ايماج دو باز اللي فيها كوش وحده ليماج جديده راح يكونوا عندي فيها خمسه تاع لي نيفو ولا خمسه تاع لي كوش راح يكونوا فيها خمسه نتاع لي كوش. الوغ ce que vous devez maintenir les 5 ans, REN exécutera beaucoup plus pour tout ce qui est installation. D'accord? Pour tout ce qui est installation au niveau de votre machine. Entry point. Alors, ici, c'est la première, qui est CMD, mais ici, elle définit une commande de base pour le conteneur. Par exemple, ici, on dit ندير
exécuter un serveur web en arrière-plan. C'est-à-dire, je peux l'envoyer en Interpol. Alors, les arguments, les rachins, hottohom, ou qu'un zido, un zido, un zido, au moment d'exécution de conteneur, un argument, juste après le nom de l'image, l'ehnaïa, hadaï zidi kimmel, t'mai, youlé, comme étant un argument, l'ehnaïa. D'accord? Par exemple, si je fais Alpine, Docker run Alpine ou Nzil Moraha A, ou a dit afficher Eco Hello World A. Et concaténiha automatiquement. Alors, les arguments de la ligne de commande sont ajoutés. Ken Haja, endpoint, Kima CMD, Khassek, Wahda. Alors, run, nous pouvons nous faire plusieurs. From, nous pouvons nous faire plusieurs. Mais CMD ou endpoint, nous pouvons nous faire un tel from. Wahda, تحت chaque from. Alors, qui m'a dit, je suis venu à la connaître pour overriding le CMD. Je juste moi le SM, nous avons l'image, ou nous avons le paramètre, les barrières remplacées au B, le paramètre de CMD. Mais là, non, il y a Zid. L'option entry point ou t'attends, vais te remplacer elle que tu vas te mettre là bli. Entry point il est là hello world. Et là il va aller slash bin sh ou il va aller là carrément exécution d'une commande. Exécution d'une commande. Alors on va dire la même chose, mais cette fois-ci en utilisant l'endpoint. Entrée point, ok. On est allé voir haka, ma cadre de haka, comme tu cadre de roha sur forme JSON. D'accord, on va dire les deux exemples. Chaque d'un chaldo chouia, ou naya, rahi kun anna, format JSON. Ok. Alors, si je fais un build مجدد, un écrasé au rilé ou là, je mets un build, je vais dire build en taille kemmel, je vais dire docker, run, rm, mais je vais dire اسم هذا الكا. On dira Alpine. Alors, on a dû décombrer le fichier du modifié. Slash Docker file. Où je dirais fait? Dirais fait? Non, c'est fait. Endpoint تاع هلو وورد، هلو وورد اللي كانت عندنا قبيلات، أوليو نبعتوها سي ام دي، نبعتوها ب اون اوتيليزون انتري بوينت. الوغ دوكر ران رام البين، اوكي هذي واش راح دير؟ درت هلو وورد، نعطيوها ارجيمو. Test. How is that? How? Flawless. Par contre, quand on a surmonté, on a dit qu'on a en mode slash bin slash sh. Ok. Ok. Et là, on a trouvé le hello world. Ok, on a le hello world, c'est remonté, on a changé le contenu, ou on a donné directement l'accès shell. D'accord? On a donné l'accès shell, on a une. Alors, c'est
l'utilisation de entre point. D'accord? Vous avez remarqué, Hedi, utilisé ou ha, le cas où même par erreur, une photo, un argument, on peut exécuter l'entrée de Had. D'accord? Mais CMD, c'est autre chose. CMD, c'est obligatoirement de surmonter en utilisant les deux arguments. Alors, هنا واش هو الفرق بين entry point et CMD؟ OK؟ الفرق les arguments de CMD هنا généralement ils seront ajoutés aux paramètres des entry point. ثم هذا CMD هذا اللي هنا en fin de compte c'est l'option اللي راح نزيدوها là l'exécution de notre conteneur. Par exemple, si notre conteneur fait la possibilité d'exécuter ou de démarrer un service, au lieu de faire le démarrage sur l'image, nous pouvons faire l'image normale, mais nous pouvons dire directement l'exécution après le nom, la commande à utiliser. Alors, entry point peut apparaître n'importe où et remplacer la valeur. C'est un peu le cas là. Où je vais vous dire. Je vais dire que c'est le test 3 ou que c'est le Word. D'accord? On va prendre ça. On va changer le Docker file interne. OK, on chauffe l'exécution تاع هاد لا كوموند. Alors نعاودو نديرو le build. Build تاع الالبين بجديدة bien sûr. D'accord? Et on exécute la commande directement en utilisant run rm alpine directement. Ou hadi raha afishina hadi raha traj hello ma word. Tma hadi ikrazat raha trawah. Tma la kunt takel bach dimari du service. تبدي بهذا من بعد تبدي بهذا راح يروح وتالي برك اللي غادي ديماري باغ اكزومبل عندك ان كونتينر فيه اباش وفيه ماي اس كيو ال دو اند انتري بوينت راح يروح يقلع غير اباش لا ماشين تما تي اوبليجي تلونسيهم في المام لا ميم كوموند بار كونتر دروكو كنديرو هكذا لونسيوها بان نوتر argument, l'option écrasée ouha, et là, il va écrire hello docker. Il va écrire hello docker. D'accord? Alors, puisqu'il a remplacé head l'entrée là. D'accord? Même s'il s'agit là une commande, même بعد راح يدير ها directement. Donc ça c'est l'utilisation de entry point مع CMD قادر تخدم بهم لي دو ثم لا حبيت تفوت دي بارامتر entry point تيتيليزي CMD ومن بعد سواء تدخل بارامتر هنا في الدوكر فايل تاعك سواء دخله او مومون دو ليكزيكيسيون دو طون دو فوتر كونتينر. alors هذه دوزيام انستركسيون لا تروازيام انستركسيون اللي شفناها. Nzido. Expose. Alors, il a chfito, la fois passée qu'il y a un redmond fait un jinx et l'utilisation. Ou je canet, quand on connaît, par défaut, le conteneur, mais exposé hatta port.
ثم اذا بغيت تفورسيه انت في ليماج جديده انه بار دي فو اكسبوزي لو بور باغ اكزومبل 80 واش دير دير اكسبوز ولي نيميرو دو بور سي تو بريسيز اذا كان حطيت البروتوكول اللي راك حاب تيوتيليزيه بها ونعمت اذا ما حطيتوش بار ديفو يدي تي سي بي داكو بار ديفو يدي تي سي بي دونك il faut faire attention qui dero les conteneurs تاعكم ça dépend واش راح انت اكسبوزي alors l'écriture تاع تي سي بي هنايا ماهيش obligatoire لا خاطرش le valeur par défaut هي تي سي بي هادي من بعد نتايا كي تجي تلونسي لو كونتينر راه على بالك ديال ديبار باللي خصك تحط غير لو بور نتاع برا لو بور تاع الداخل راه على بالك باللي 80 تما دير موان بي اوكي موان بي 80 2.80 ولا 80 80 2.80 بحب باش ناكسيدي لو سيرفيس اللي راهم اكسبوزي في البور 80 في لا ماشين لوكال لازم نحط لو بور الوغ هادي سي اكسبوز اون اوتر انستركسيون ا يوتيليزي اوسي سي الانستركسيون انف داكوغ وهادي سي تون جينيرالمون يوتيليزيها بور ديفيني دي فاريابل دونفيرونمون وتكون سو فورم لا كلي ولا لو نوم دو لا فاريابل ولا فالور اللي راك حابها الوغ هادي elle sera utilisée automatiquement في كامل le reste نتاع الدوكر فايل c'est-à-dire où il m'a essayé par exemple tag راح يعرف باللي tag هي lattice tag هي par exemple lattice alors هادي comme si on déclare des variables utilisées mais c'est des variables d'environnement les sont valables au cours de construction de ton image. Alors, donc nous voyons d'autres instructions qui ont un comportement زيادة هي يرفد دي تروك من عندك ويحطهم في ليماج جديدة. Alors la première instruction هي add وهذه واش دير copier de nouveaux fichiers ولا répertoire ولا des liens des fichiers existants à travers URL ولا هادو كامل تزيدهم لي فيشي دو ليماج لافونتاج اوسي نتاع ارت سي كو تقدر دير ميم اكستراكسيون اوتوماتيكمون الا كان عندك ان فيشي يكون ديجا كومبريسي هي تقدر دير لا كوبي ليكستراكسيون او ميم طون باغ اكزومبل هذا سي ان اكزومبل اللي بعثنا به text.txt فيغ لا vers root d'accord vers root généralement هذه c'est très utile qui يكونوا عندكم دي سيرفيس اللي راكم حابين تحطوهم دي كونتينر وماذا بكم تاليمونتيهم دي فيشي بار ديف هذه سي لا فاصون كومون اليمونتي alors la question qui se pose انا دروك كي نحط هذا الفيشي في الكونتينر واش من دروغ راح يدي alors par défaut ils sont créés بالUID 0 شو معناتها الى بارتيان روت اذا حبيت باش يكون لو كومبورتمون ولا لي دوني بليطو لي لوتيليزاتور ان اوتر يوتيليزاتور وكنت يا كري جهه اخرى واش راح دير اد وهنا تسبيسيفي بشاون هنا باغ اكزومبل سي لوتيليزاتور بويدا والجروب بويدا بار كونتر هذا سي روت هادي ان بو سبيسيال هادي بعثنا بها ان فيشي فايل بوانتار بوان زد في الروت اوتوماتيكمون غادي يدير له ليكستراكسيون في الروت بار كونتر هادي راح تروح للسيت ويب اكزومبل بوان كوم وتجيب هذا الفايل وتحطه في سلاش ام بي غير باش تشوفوا كاع لي بوسيبيليتي اللي نقدروا نوتيليزيهم مع اد دير سوا نبعثوا ان فيشي ou le répertoire local, soit un fichier compressé, soit un fichier à travers son lien. OK? Alors, hada, c'est un exemple. Nous pouvons dire une petite démonstration. OK? Nous allons
لا كوموند تاعنا تقبيلا نولو لو فيشي دوكر فايل تاعنا وموديفيو فيه شويه غير احنا هادي ما تهمناش غادي نحيهم هادو كلهم كوغ اد سلاش دوك نرفدوهم من وصاي راح نرفدو دوكر فايل كريم دوكر فايل اللي راهو لهنايا وين تحطه حطه عند الروت اوكي نعاودو نديرو ان بويلد اوكي عندنا البويلد تاعنا باش نكرازيو توجور رام خصنا ندخلو موان تي بيان سور اوكي على البين ويت اوكي ونديرو ls سلاش روت وراح ينطلقو الدوكر فايل نتاعكم لهنا دونك هذا سي دو ميثود باغ اكزومبل انا عندي ان فيشي اندكس واجد ولا اون باز دو دوني كي وجدها سو فورم اس كيو ال ورايح نبعثها داخل في الكونتينر باش من بعد باغ اكزومبل ماي اس كيو ال اكزيكوتيها هذه سي اون فاسون كومون اونفاي لو فيشي داكور كومون اونفاي لو فيشي هنا واحد قادر يدير كات سلاش او تي سي باس دبليو في دي باش يشوف لي زوتيليزاتور اللي راهم كاينين باغ اكزومبل نقدروا نديروا ان يوتيليزاتور نسميوه جاست هنايا راح نبدلو شفاو لنا على روت اوبس صحاباني هذا اسمه ال شكون هو اليوتيليزاتور روت الوغ راح نبدلو حنايا بجاست نبدلو دركا دوكر فايل تاعنا ونقولوا له هنايا شون يوتيليزاتور سي guest اوكي يوتيليزاتور سي guest الوغ هيا عاودو نشوفو لو فيشي تاعنا وزدنا زدنا اد لا ديفيرونس كي قلنا له بلي هاد دوكر فايل كي تحطوه هنا يوتيليزاتور تاعو يصبح guest اوكي الوغ نعاودو البويلد تاعنا اوكي كمل البيلد نعاودو ندخلو الالبين هذا اسمه ال روت اوبس باش غلطنا غلطنا حاجة في شي تاني شوف لي ما عرفش لو في ليتيزاتور راهي لي راه شاو مكتبيناني شاو نتريكا سوف لاني غالط لوتيليزاتور الوغ سا سي لو موان كومو اونفواي ان فيشي الوغ يا ان اوتر موان تاني بور اونفواي لي فيشي Mais cette fois-ci, en utilisant copy. Alors, copy, la différence, elle fait la même chose, d'accord? Elle fait le même travail qui m'a add. La différence, c'est que, il y a la possibilité,
Par exemple, d'envoyer un fichier sous forme URL. Hadi loula. Alors, l'utilisation d'un URL ou de l'extraction d'un fichier automatique par mesure directement dans la destination, hadi ma kaynach f copy, kayna ghir f add. Tma naqadrou nchoufou belli copy add, hiya copy plus les deux autres fonctionnalités, mais hiya la copy bli URL ou la copy avec extraction n'ta un fichier zip, d'accord? N'ta un fichier zip ou la archivé bta. Alors, on a غير باش نشوفو la différence entre les deux. C'est pour cette raison, n'est utilisé beaucoup plus copy. C'est rare when il l'utilisation n'ta add, sauf li kan wahed yخدم git par exemple, ou عنده des fichiers, عنده des liens banin, يقدر utiliser add, elle est plus pratique que copy. Mais généralement, on utilise copy. Alors, une autre instruction, les volumes, on a dit qu'on a dit les volumes, on a dit qu'on a dit qu'on a dit la partie Dockerfile. On a dit la création d'un volume, on a dit à la volée, on utilise un V, on a dit au moment de lancement de l'image. C'est-à-dire le constructeur de l'image, il crée derrière هاد لو فوليوم ويكون مونتي فين بارتي ولا فين بوين دو مونتاج اللي هو ديفيني كومن الوغ كيما هاد ليكزومبل اللي راهو عندنا هنايا واش راح نديرو نكريو ان فيشي ريبرتوار ماي فول بار اكزومبل ونكريو فيه ان اوتر فيشي داكور هاد لو فيشي فيه لو كونتوني هالو وورد من بعد اكسبوزيو هذا en tant que volume. Un exposé en tant que volume. C'est-à-dire, واحد قادر يشوف le contenu تاعه بلا ما يروح يدخل la, la, le contenu. Alors, راح نديرو un exemple. Alors, Zedman, problème là-haut, عندك في الصون. Alors, نروحو دروك نديرو un exemple d'utilisation de volume. OK. Toujours بالDocker file تاعنا الأول. Cette fois-ci, راح يكون الحاجة الأولى اللي نديروها. واش راح نديرو؟ راح نديرو run. mkdir slash my vo ok bad on va ajouter une autre commande ran li biha rahin nkitbu le contenu rahin ndir nkhalto d'accord bach ma tnsawch bli kayn deux écritures echo Echo Hello World وهذه راح نبعتوها Le répertoire My Vol My File par exemple Cor ون ديكلاري لو فوليوم نتاعي الوغ كاينه حاجه ليكريتور اون ليكريتور اون ماجيسكول ماهيش اوبليغاتوار مي داخله في الميزون فورم داكور داخله في الميزون فورم دو بريفيرونس واحد يدير ماي فول اوكي الوغ جو سوفغارد نعاودو نشوفو انصومبل واش درنا كريات تما هنايا غادي نزيدو ان كوش الاولى اللي فيها لا كرياسيون داكور نشوفو هنايا باش يكون عندنا اون ايدي على واش عندنا في البين تو كود باسكو حنا رايحين نوتيليزيو البين اوبس ريستور راه هذا واش عندنا فيها
OK, هذه c'est une commande, c'est une commande, c'est le fichier du fichier, ni plus ni moins la commande. C'est-à-dire, ce n'est pas vraiment des... حنايا رايحين نديرو كاريمون دوتر كوش اللي هي هاد لاكوش وهاد لاكوش اوكي تما كي نروحو نديرو البويلد رايحين نديرو الانسبكت على ليماج الجديده تاعنا داكور رايحين نشوفو باللي هادي سوتين كوش هذه سوتين كوش وهذه هنايا جوست اون كريتير فان فيشي تمبورير فين اون ايماج تمبورير اوكي الوغ اون فوا كملنا واش رايحين نديرو رايحين اكزيكوتيو لا كوموند قبل فوليوم الاس او كان فوليوم ما راهو عندنا اكزيكوتيو لا كوموند نتاعنا Okay, docker run rm one name ah, un par exemple dirons en arrière-plan alpine ok docker ps ah on arrière-plan Docker PS, aïe, donc là, on a l'arrière-plan. Dire Docker image, appelez ton volume. Yes, tu peux le volume. Ok, c'est le volume. Je vais voir le volume où je vais faire. C'est une, donc le plus cadé. راح نتوشي في لي فيشي سيستم var قلنا نديرهم في دوكر فوليوم هو الفوليوم تاعنا 55 كما شفتوا اسمه قلنا نحطهم في داتا راكم شايفين هنايا ما جابش لو فيشي تاعنا الوغ نتاكدوا من دوكر اتاش ls my vol ما كرياش لو فيشي docker ps عندنا غلطة في فيشي هذاك ما عرفوش نعرفو غلطة وين راح هذه ما عرفهاش نسيت كلمة ران ألوغ Le build rapidement. Exécutez-vous. OK. Docker. Volume. LS. Tu peux dire bien sûr le nom de puisqu'un autre volume. غلط في المدرس ls slash var lib docker volume with data وهو my file كون نروح ندير دركا cat Je vais ajouter autre chose, le 4, d'accord? Test. Ça m'a l'air écrasé. Je vais vous les avantages de le volume. D'accord? Nous, on a attaché
docker attach A1. نروح نديرو cat my volume وهنا التست نتاعي زاد. داكور جو بو اتر اكسبليسيت وهاد الحكايه اللي دارها سماه لي الياتوارمون نقدر انا نديرها اوترومون وتولي لي ساهله باش نشوف الفوليوم نتاعي. راك تشوفوا هنا واش دار ماش كاين فوليوم دروك انا الفوليوم كي نيكزيكوتي نيكزيكوتي بال موان في نسميه ماي فول وهنايا نقول له باللي يبوانتي في الماي فول اللي جاي في الماشين داخل. داكوغ سي جو في دروكا الاس الحكاية تبدلت ولا اوموا عندها عفسة ليب دوكر فوليوم داتا بيتو ماي فول داتا بيان سور ما عنديش لو دروا سيدو وهو لو فيشي نتاع دونك ندير ان كات باغ اكزومبل سيدو كات ماي فايل هنايا ايوار ديريكت اوكي سا سي ان اكزومبل على لوتيليزاسيون دي فوليوم تما باش واحد باغ اكزومبل عندك un exemple عندك par exemple un serveur web ou partager exposer le volume d'hébergement slash var slash http par exemple ou de باش ما توليش obligé باش تدخل للفوليوم باش تشوفه نروح ندخلوا دروكا الفوليوم غير باش نشوفوا حاجه دوكر اتاش واحد يقدر يدير ماونت هنايا باش يشوف باللي هذا راهو مونتي اون طونك ديسك كاري اون طونك ديسك هذا ديسك نتاعي دكوغ اللي هو سي ال مابي في سي ال روت اوكي سي ان بو سبيسيال سي الاوفرلاي فايل سيستم اللي نوتيليزيو moins L, alors Hadi, c'est l'utilisation de volume. Ok? Alors, nous allons avancer d'autres arguments de la d'autres instructions. Hada argument, c'est une variable temporaire qu'on peut utiliser par exemple le, l'exemple de my vol, c'est un exemple n'importe quoi. C'est juste pour démontrer l'utilisation. Variable, il y a my vol, ou l'on a dit la substitution, on a dit my vol, on a dit même l'hna. D'accord? C'est un exemple. On a dit l'exemple l'hna, on a appliqué un nom. Ok? وهذا هو نفسه دونك نفسه مع فيك بتيت موديفيكاسيون اللي اوتيليزينا فيها لي فاريابل اللي زين اوتيليزيو تاع لهنا ونوتيليزيو لو فاريابل باش نكسبوز داكور عاودو نشوفو غير بور افوار اون ايدي هذا c'est une variable اللي رايحين يوتيليزيوها لهنايا الوغ ما تخلطوش بين انف و ارغ ارغ سي كوم سي ديكلاريو ان فاريابل سامبل انف بور ديكلاري ان فاريابل دونفيرونمون الوغ باش ما تفرقوا بيناتهم فاريابل دونفيرونمون ماشي كيما ان فاريابل سامبل هادي سي اون فاريابل فالابل غير لهنايا بار كونتر فاريابل دونفيرونمون نقدروا نوتيليزيو دي فاريابل تاع السيستيم كاريمون اللي نباسيوهم à travers M. Alors, هنا يدرك نديرو البويل تاعنا. OK. ونعاودو نديرو
هذه بصح سيت فاسي بالماي فول. نروحوا الماي فول نشوفوا واش فيها. داكو كاين حاجه ما صارتش نيشا. Docker 11, on va vérifier. 1. Mount, tala normal. Cat. My vol. Non. C'est le fichier tala القديم. عاودو نعاودو نشوفو الفيديو ما فيريفيتش الفيديو شصرا. الوغ رينينغ اكسبورتينغ سي بون درها نورمال نايمد ليبريري الوغ جو في جوست فيدي لو كاش نتاع باسكو ناو كنديرو سيستام دي اف راح نشوفو بلي الكاش يقول يطلع لكم لهنا فير اتونسيون. وعندي ان فوليوم راهو طالع الفوليوم هو اللي كريا لي بروبلام الفوليوم الاول داكو. دوكر فوليوم ارام ماي فو هذا هو اللي دار لي المشاكل قبيلات. ندير ثاني دوكر هذه مليحه باش تعرفوها. بويلدر برين موا باش نفيديو باش ريكوبيريو هاد ليسباس. هنا راها البين صغيره بصح وكان ديروا على بالكم دي زيماج كيما سان طواس ولا اوبنتو ولا ديبيان ولا هاد الحكايه قد توصلكم دي جيجا هنا نورمال يكونسومي لكم كاع داك ما تشوفهمش. تدي شاك فوا لازم واحد يشوف واش راهو يدير. الوغ نعاودو نلونسيو ليكزيكيسيون تاع لا كوموند تاعنا بلا نوفال ماج ونشوفو لو كونتوني نتاع هنايا ولات كريتين داكوغ اوليو دو. الوغ هنايا شفنا بلي كريينا لو فيشي ولا اون يوتيليزون لي فاريابل باش واحد هنايا كي تكون عندك دوكر فايل صغير ما عندها اوكين يوتيليتي بصح كي يكبر الدوكر فايل تاعك وي في ابل بليزيور فوا لي لي ميم نو سورتو كي يكونوا دي انستركسيون كبار اي تو تحطهم في فاريابل سي بلو بلو براتيك. دونك دوكر بي اس موان ان باش نشوف دوكر ستوب ا ان دونك دونك هنا حبسنا حبسوا نحيو الفوليوم تاعنا ارام الفول باش ما ديرناش مشاكل كيما قبيل. شوفوا واحد كي يقعد يتمشى بلا ما يتفكر فريمون وين راهو ريسك دافوار دي بروبليم. دوزيام دوزيام اكزومبل سي ورك دير. الورك دير ان اوتر انستركسيون اللي تعطيكم جينيرالمون ديفينيو فيها ريبرتوار دو ترافاي كوم سي درت سي دي لهذاك الريبرتوار. طيب بار ديفو سا ديبون وين راها ليماج انيسيال حطاتك انت. مي هنايا جو بو ديفينير ديريكتومون كيما قبيلات كنا نديرو ايكو سلاش ماي فول وداك هنا ديريكتومون ندير ورك دير اللي هو ماي ورك ويولي ديريكتومون لهنا راني داخل ليه ونخدم فيه ديريكتومون. اون بو بروندر هاد ليكزومبل ون اكزيكوتيوه نفال تيستي عاد. اوكي دوكر وكان غير حاجة هنا خصني نجد سلاش ما صاريش ان بروبليم ما خاش ام كادير لا راسين باش هكا ما يصرناش بروبليم. اكزومبل ورك دير وادي زي
نعاودو نشوفو الدوكر فايل تاعنا واش زدنا فيه زياده بارابول لافا باسي. ورك دير ورك دير وقادر دروك كي تدخلوا اوتوماتيكمون يدخلكم في هاد لافونتاج الزاوج، تدخلوا ديريكتومون في هاد لو ريبيرتوار، ما تدخلوش في لاراسينغ في البين كيما كنت تدخلوا. اون فاغ لو بويلد تاعنا بويلد. راه شفتو بلي الى كري ام كادير هنايا الى شونجي هاك الوغ لهنايا نروحو نديرو ران كوغ. نقدرو نديرو هادي، هادي ما يهمناش دروك حنايا، هادي المهم في ما تهمناش، شفناها غير قبيلات. اوكي المهم وان دي ما تهمناش، باغي ندخلو نشوفو اكزاكتومون واش صرا وشوفو وين جابنا ديريكتو. هادي ديسباس دو ترافاي تاعي، سا دير انا لا كان لو كونتينر تاعي سي تا كونتينر و جينيرالمون انا كي ندخل ليسباس دي بارجومون، تما نديفيني كوم ان هوم ديريكتوري وندخل لها ديريكتومون ونبدل لي. عايز دونك ندير هكذا، ها هو اكزومبل ورك دير لي شفنا اون يوتيليزون دوكر فاي. اوكي الوغ هنايا كوم سي اون ديفيني وين رايحين نخدمو اكزاكتو، خلطناها هنا يوتيليزينا لي زارغيمون يوتيليزينا ران يوتيليزينا فوليوم كل شيء يوتيليزينا بور افواغ جوست ان اكزومبل بليز او موان كومبلي على لوتيليزاسيون تاع لي زارغيمون لي بليز او تو لي انستركسيون دو دوك. اوكي الوغ هنايا رايحين نروحو نوصلو نديرو ان اكزومبل كومبلي داكوغ، ان اكزومبل كومبلي نبدو منا ديريكت باش ما نعاودش نكتب ون اكسبليكيوه اوتوماتيكمون في الدوكر فايل نتاعنا. هذا ما راحش نديرو هنايا، ام كادير ويب سي دي ويب او كان عندنا ديجا داكوغ vim docker file. اوكي وهنايا نحطو الوغ بليز امبورطون لهنايا لابل جوست بور فريمون هنا بور البيست براكتيس، باش واحد يديفيني دي فاريابل لي بيهم بعد يطاغي لا فيرسيون تاعو. باغ اكزومبل سي لا فيرسيون، شكون هو المينتينر تاعها داكوغ المينتينر. الوغ من بعد هنايا سي دي فاريابل تومبورار، عندنا ارغيج اركس سي موا ايغريك موا كولون، هذه تاع ابي تي جيت باش توليش انتراكتيف. علاش كون ما ديرهاش ابي تي جيت انستال باغ اكزومبل اباش 2 تستنى منك باش تدخل لي فاريابل بليطو تقول له يس، يقول لك اسكو فولي فو كونتينيو تقول له ايه. الوغ دوزيام سي يوتيليزي دوكيمون روت تاعنا اوكي اللي هو مشهور تاع الويب. من بعد زدنا لاكوش، علاش زدت كلمة كوش هنا بيسك سيران كوش، واش درت ميزاجور، وهذه سي اون فيرسيون تاع اوبنتو اللي انا بريباريها ديجا. واش درت فيها؟ درت فيها الميزاجور باش ما تديليش الوقت بزاف. هذه سي اون ايماج اللي درتها لا كونستركسيون ا باز دو كونتينر ليكزيكسيون دو كونتينر، ما يوتيليزيش دوكر فايل. الوغ من بعد نيكزيكوتي الانستال تاع اباش 2 ونكمل. اوكي هذه لا فان تاع لا بريمير كوش تاعي. دوزيام كوش هنايا راح انستاليو بي اش بي، باسكو هنايا من بعد رايح نكوبي ان فيشي اندكس بي اش بي. اوكي سوبريمي اوسي اوتوماتيكمون لو فيشي اندكس بار ديفو اللي جاي فيه،
On dirait un autoclean, c'est beaucoup plus par rapport au système. Rien à voir avec une copie ou index.php l'incrive. D'accord? Fait le document route, là. OK? من بعد واش راح نديرو راح نديرو اكسبوزيو الويب وفي لا كوموند اللي هنايا راح نلونسيو اباش اون باك جراوند اون باك جراوند سينو ما تمشيليش الوغ لا بريمير دي شوز Par mon utilisateur. Je sauvegarde. Alors, qu'il y a des questions, je pense. On est sur slide, on est fait. Alors, où est-ce que créer le cas un fichier Dockerfile, où est-ce que créer fait l'image de base. On a oublié, c'est pas Ubuntu Lattice, c'est une image écrite à un abus éviter le temps de la mise à jour. Étiquetez-la, d'accord, pour avoir une idée. C'est une best practice, parce que si vous voulez vraiment suivre l'évolution de le conteneur ou l'image, d'accord, surtout qu'il te trouve dans un CD, d'accord. هنايا سي دي زارغيمون قلنا موان كي موان ايغريك باش نباسيوهم الابي تي انستال باش ما تكونش انتراكتيف داكوغ وعندنا ديبيان فرونت اند هادي اوبليغاتوارمون هنايا داكوغ نستعملوها في نستعملوها في l'installation de Apache. Apache, quand tu as Debian Frontend Node interactif, il demande de configurer la zone et tout. Et là, il y a la variable d'environnement qui va surmonter ou la demande. OK? On va installer Apache après mise à jour. On ne sait jamais par rapport à quelle mise à jour. On va installer PHP. Supprimer le fichier index puisque nous allons mettre l'index interne. ودنا اوتو كلين تاع لي نيتواياج نتاع الكاش نتاع لي باكيج اكسبوزينا بور 80 من بعد لونسينا اباش اون اريال بلان بيان سور باش يريبوندي لي الوغ سي بي هذا راهو عندي ديجا نوريكم اندكس هذا واش خدمته غادي يشوف يدي يشوفها اسكو هذه ستي ماشين ويندوز ولا ماشين لينكس ني بليس نيم داكوغ ثم نضرب كي ندير لوكال هوست اوتوماتيكمون يجيب لي اسكو لا ماشين تاعي واش فيها كوم كارنال ها هو اي نيم تاعي داكوغ و اون بليس اسكو ساجي دون ماشين ويندوز ولا allez-y, docker build -t نسميوها apache d'accord ولا هنا OK failed وين رحنا هادي error راهي quelque part في docker file هنا ها هي ونت Donc, il va faire une mise à jour.
En plus, il va installer Apache. OK. Il installe Apache. Alors, vous avez remarqué une chose que l'affichage a été fait par rapport à la fois passée. C'est-à-dire que vous avez vu ça dans notre prochaine séance, comment créer comment utiliser Build Kit au lieu d'utiliser Build Native de Docker. OK? Alors, on a installé Apache. Où il dit les mises à jour nécessaires, où il bat le fichier interne. Donc, nous avons un bat, il y a copié, nous avons installé PHP. Okay. Une fois qu'il met l'installation de PHP, c'est la deuxième couche, il bat le fichier interne à travers copié. C'est la phase, c'est une phase d'installation. OK. Toujours, il est en train de, maintenant, il a dépassé l'installation, il est en train de configurer la partie PHP. OK. Une fois que Mel c'est bon, ah ouais, il a copié index, layer Tana, ou c'est bon, l'image Tana, elle est exécutable. On peut faire maintenant de run RM, parce qu'il me le name my web, on expose le port parce qu'on dirait les tests d'internet, d'accord, lancer en arrière-plan en mode diamond, bien sûr, parce que maintenant Apache c'est d'accord ou bien la hotel. Hop, en cours d'exécution, très important, on expose le port. C'est maintenant cadre, donc nous sortons barra, nous dérègle l'adresse IP de le conteneur de la machine, parce qu'on expose carrément le barra. On va en utilisant une alors, je partage ma commande de la page web. Non. Qualcomm, okay. IA, uname, Linux, cette machine est sous Linux. D'accord? Si on exécute le conteneur sous Windows, il va détecter automatiquement qu'il s'agit d'une machine Windows. OK. Alors, on a eu un chauffeur de fichier Tana. Juste pour une dernière explication. From, c'est l'image de base. On a pour faire un label pour la best practice beaucoup plus. Variable d'environnement pour éviter l'interactivité à l'installation de Apache sous Ubuntu HD. D'accord. Et on a déclaré deux variables temporaires qu'on va utiliser même après l'année. Une fois a des options de apt-get, une fois qu'il y a des documents retenus. Et on a dit qu'il y a apt-get install moins q moins y apache ou apt-get upgrade directement à l'idée d'un y. D'accord, c'est pas le même argument. Alors, après l'année, on a installé un PHP. On a dit qu'il y a des options. كنا قادرين كل واحدة نديروها فران صح بور ايفيتي لي كوش بزاف هنا تو في لهنا قادر واحد يديرهم فران واحدة كيما تحب ما دروك سي كاستيون دو بعد كوبينا اكسبوزينا البور 80 اي كان قادر واحد هنايا ما يكوبيش داكو ما يكوبيش اكسبوزي هذا الفوليوم هذا اكسبوزي اون طونكو فوليوم وديماري le conteneur تاعو ويدخل للفوليوم ويكري لو فيشي اندكس ولا كوبي ديريكتومون بلا ما يلونسي ان كوبي لهنا alors هادي سي لا فاصون كومون سي جو في ان دوكر ايماجز راح نصيبو لي زيماج لي كنتو تخدمو بهم بدات اباش اي البين وي داكوغ اباش اي البين اوكي
الوغ نزيدو لهنايا نديرو دوكر دوكر سيستم دي اف هنا تشوفو باللي مام هنايا ما راش دي حاجة كبيرة بصح قال لك باللي يا 16 لاير راهم اون كاش تما قادر تعاود دير البويلد من جديد كاين واحد لي لاير ما يعاودلهمش بيسكي سون ديجا بريزون في الكاش قلنا باش هادو يروحو واش لازم برين موا ا وتفيدي لي ديفيرون كوش لي نزادو او مومون دو وهاكا عندك زيرو اوكي Est-ce que vous avez des questions? Est-ce que vous avez des questions? Alors, si vous n'avez pas des questions, on arrive à la fin de cette séance d'aujourd'hui. Ou la prochaine séance, inshallah, on va voir un autre mécanisme, je dis, build. C'est build kit, inshallah. وي احمد احمد تقدر تتكلم احسن لاطاي احمد لاطاي التعليمات تاعك تكبر كي يكونوا بليزيور كوش لاطاي تاعها تكبر D'accord, la taille est très grande, puisque le conteneur qui est une certaine taille, mais il est intéressant. C'est-à-dire qu'il dit qu'il y a un conteneur qui fait 4 gigas, 5 gigas, mais il y a un conteneur qui fait 300 mégas, 400 mégas, déjà, il y a un conteneur. ما فهمش لا كاسيون تاعك احمد بليزير كوش لو مام السلام عليكم شي وعليكم السلام ورحمه الله شغل كي يكون عندنا راح ندير انيما جديده اها اسكو ممكن ندير لها بليزير كوش ولا ندير كامل في كوش واحده اسكو راح يصرالي راح يكون كاين ديفيرونس ولا ما كاينش ما عندكش حاجه ديفيرونس كبيره مي راح يتعاونك بوكو بليس في الدياغنوستيك وين هي وحده ولا لايتي كل حاجه وحده كل كوش وتعرفها من بعد جينيرالمون كل كوش وعندها فونكسيوناليتي داكو كيما حنا كيما شفنا تاعنا كاين كوش سبيسيالمون اباش وكاين كوش اللي فيها الانستالاسيون تاع بي اش بي تما داك الدوكر فايل نتاعك يوم واحد اخر وكان يدير حاجه من غير بي اش بي واش راح تروح تبدل فيه غير لاكوش تاع بي اش بي وترجعها باغ اكزومبل كوش مانيش عارف انا يا بيتون ولا دكتور مرسي شي نعطيك ساعه بارك الله فيك